سڄݨو، ہک گراج ہے، موٹر سائیکل آئیندے تے میں آپ چڑھ کے آندا ہوندا، مزدوری کریندے پئے ہیں۔ امید کروں کہ سارے سڄݨ ساݙی چھوٹی جئی ویڈیو منظور کریسن۔ اے او سڄݨ ہن جیڑھے ہݨ کم پئے کریندن۔ اے ترائے کمرے، ہک برآمدہ، یعنی 50 فٹ دے پیس اچ ترائے کمرے پاتن سے۔ اے سارے سڄݨ مالک ہن اتھوں دے، آپ ہمسائن ونگار، دیہات اچ ونگار وی کافی چلدی رہ ویندی ہے۔ اے سارے سڄݨ خوبصورت محنت کریندے پئن۔ انہاں دی تساں رنگ و فن دا مظاہرہ ݙیکھسو۔ جیوو پئے، جیوو پئے، جیوو پئے۔ اور ایک۔ اڄ جیویں گھر ٻیٹھے۔ اے مزید کولو تھی۔ اے مزید کولو تھی ہے۔ اے کھڑے نے۔ اے کھڑے، اے ٻیٹھے۔ اصل وقفہ اے ہے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ اصل وقفہ اے ہے نا دا؟ ہاں۔ لیکن ہݨ ݙیکھ۔ ٹیلی فون دے وچ ہوندی ہے۔ سارا سسٹم۔ ہاں، مانے یعنی کہ خطرہ ڈاؤن ہے، ذرا ہوندے صحیح ہوندے ٹیلی فون۔ اے 15-20 ہزار روپے دا سیٹ ہے۔ ہاں۔ جی وے برکت جی، جی، ہمت کر ابا، ہمت کر، ہمت کر، کم کجھ۔ چھک گھنو، چھک گھنو، چھک گھنو میݙے سڄݨو۔ ماشاءاللہ۔ حاجی خان، ہمت ݙیوا دا، ہمت ݙیوا۔ ہک ہک سل دا داݨا ٻیٹھا ڳاݨے، او داݨا ڳاݨ ٻیٹھا۔ اصل روٹین اے ہے میرا خان، ݙیہدا بھائی۔ اے کہیں جاہ تے ویسے ویڈیو۔ ہل، ہل، ہل۔ ہل۔ ٻئی ڳالھ تے وچ کائنی۔ کائنی۔ کیمرہ ہی ایسا ہے۔ ہاں دو۔ ݙیکھ، ایں کر ݙیویں تے کر ݙے۔ رات کر ݙے۔ ہاں، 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 ݙیکھ۔ لیکن ایکوں سوجھلا کرݨے تے کر ݙے۔ کیڑھا اے نوکیا ہے؟ جی ہاں، سیمسنگ۔ ایویں نا؟ سیمسنگ۔ سیمسنگ ہے، ہاں۔ اے عام شے نہیں۔ کون ہے؟ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اچھا، اچھا۔ شادی مادی بھگتا ہوں۔ ہاں، ہاں، ہاں۔ بالکل، بالکل۔ ہاں، اے ݙیکھ۔ اچھا۔ چھوہرے کھڑن۔ اے۔ ہاں۔ حالانکہ اے ہے، اصل پر اے نہیں۔ ہاں۔ وݙا کم ہے، ہاں استاد۔ اصل ہے کھڑا۔ ککر دے نال ڳیا کھڑی۔ ݙیکھ۔ رشید۔ حوصلے ونڄا بݨی رشید۔ اے والا کولو پکڑنا سارے کوں۔ اے ݙیکھ۔ اے آ ڳئے۔ رشید۔ ہاں۔ چھوہرے ٻیٹھے۔ اے وݙی ڳالھ ہے۔ اے ہݨ بھلا پڑھ ݙیسے۔ ریڈ تے بھیجیسوں۔ بھیج ݙیسے۔ ریڈ تے بھیج ݙیسوں۔ بھلا واڑے دی تصویر سی۔ واڑے دی تصویر۔ ہاں، اے ہے سر۔ ساجی، ساوا چوچے۔ ہاں، رشید، آ ݙیکھ، اے تصویر ݙیکھ۔ میں اتھ ڳیا کھڑا۔ ہاں۔ ساوا چوچے۔ بھلا اے درخت نہیں وݙے۔ ہاں۔ ݙیکھو، جتنے تک نگاہ ویندی پئی سارے ہن تے درخت۔ جی ہاں، جی ہاں، ݙیکھ چا۔ جتنے اے ہک تصویر یار، وݨ ہن، اے واڑ ہن، کم تھیندے پئے ہن، اے ہک تیݙا۔ صحیح والا سڄݨ خوش تھیندن ݙاڈھے۔